بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأصلي وأسلم على الحبيب الأمين سيدنا وحبيبنا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، برمسك إن كلبة كوفتكو كتابك إنك عمدة السالك وعدة الناسك جدامو، وهي حج دبتا جرة. برمسكن برمس سقلفآتي وهي حج الراهي. أبان كتابة مال جدي. فصل في الركن الثاني السعي. فصلي جدي utubaa lammataa hajjii keessatti utubaan lammataa sun sa'yii jedhe. Sa'yii jechuun safa'aaf marwaa jidduu deemu, gaara lama ka gargar fagaatu, gaara safarraa eegalee gara gaara marwa'aa deemu. Rabbiin guddaan suuratul Baqaraa keessa waan jedhe: إن الصفا والمروة من شعائر الله. صفا في مروان أسطى ربين قدان قد إيه كبجأ اتوجد ننجد الراهيج. فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما. نمني حجي قد إيه يوكن عمره قد إيه طواف سنقود اندر كما فيبدأ إيغلا بالصفا، صفان إيغلا جده. رسول ربي عليه الصلاة والسلام حديث جابر كمسلم أوديس كيستي مال جده صفا دفي كوري آيات تنقرأ إيغسي مال جده: أبدأ بما بدأ الله به. والرب إيغلين إيغلا جده. ربي مالين إيغلي إن الصفا والمروة صفان إيغلي. حديث براك ستملك ابن عمر مسلم أوديس رسول ربي عليه الصلاة والسلام صفا قراني أكسما والربين قدان إيغالين إيغالا جدي أتشرا إيغالان كنافو صفان إيغالا مجتشو. فيبدأني إيغالا بالصفا، صفان إيغالا مروان إيغالون انتاتو. فيرقى نكرة غورو صفآتنا نكرة عليها إسرة الرجل نمني ديران كراجة دورتلين أسكالوفتي ديرتين كورتي قدر قامة هجا دابتين سئلما نما تقول كرة حتى يرى البيت هجا بيتي أرجوتي جده من باب المسجد هلو مسجدات هجا بيتي أرجوتي. وإن أما كسين جرتو دعان كن أما نعتمي قدو دكاته wanni guddoo namni qaqqabatee dhagaa qabatee ol koru guddoon hin jirtu fi hambisanii waattu hafe. Garuu wanni amma tole waan dhagaan achi nyaatameef bakkummaan koriinsa guddaan tahinilleen amma safarraa takka jechuudha. Akkasuma marwarraa takka achi nyaatanii dhagaa wahii hambisan xiqqoo akka alaamaa ta'u. Hagas korti jedhe dhiirti dubartii miti, dubartiilleen haga dandeettu xiqqoo ol deemte jechuudha. فيستقبل القبلة قبلة fuula deebi'ee كعبا يجسنين أرجع أما كعبان أرجع أشرا ودابتن كعبان أرجعني إيه مسجد جدون تنجرا جدون تمرتو مسجد إيه يوغا بكاهيتين ديمي مجا ديمي بكرة أرجو دندني دفق يلتش كيس أرجين ملتي. فيستقبل القبلة قبلة فولة ديبئة كعبة فولة ديبئة ويهلل لا إله إلا الله جدا ويكبر الله أكبر جدا. فيقول نجدا: الله أكبر على ما هدانا والحمد لله على ما أولانا لا إله إلا الله والله أكبر لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت بيده الخير وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له أنجز وعده ونصر عبده وهزم الأحزاب وحده لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون جدا. Du'aa dheertuu tana safaa gubbaa dhaabatee qara'aa jedhe. Tana qara'uun dirqamaa miti. Tabirallee qara'uun danda'a. Achi dhaabatee rabbuun kadhatu jechuu dubbiin. Maal jedhe duuba فيستقبل القبلة قبلة فول ديبئ ويهلل لا إله إلا الله جده ويكبر الله أكبر جده فيقول إيجاسي وانجد الله أكبر على ما هدانا الله أكبر ربي قدته على ما هدانا وان نتنك أجيل شكران الركاي كان تنافو قدتي ربي والحمد لله على ما أولانا وأنه كن كنافو قدتي وأن كناته مرى رب الراهي لا إله إلا الله والله أكبر رب ملي رب جيرو رب قدتي لا إله إلا الله رب ملي رب براك حق أن قبر منجرو وحده قفا إساتي لا شريك له واهلا قبو له الملك موتمان هندو تسات وله الحمد فارون هندو كسات يحيي إنجراتي أبافد ويميت نجيس أبافد بيده الخير هركساك يجرتون خير تهمرتو وهو على كل شيء قدير وأمر اللي دنديا إني بإنسان تقول لين لا إله إلا الله وحده لا إله إلا الله رب ملي ربي قدان هك أنقبر منجره وحده قفاساتي لا شريك له واهلا قبو أنجز وعده بل لما ساكن مرة فوق هندان قوت ربي ونصر عبده قبر تسلم تمسيف نبي محمد وهزم الأحزاب وحده توتا إسلام بليس رفتلي قفا في لوليني بليس ربي قدان وهزم نجأب الأحزاب توتا والقرميستي رفته وحده قفا في بليس لا إله إلا الله اسم لي رب برانجرو ولا نعبد إلا إياه اسم ليك بران قبر مخلصين قل قل ليسن وان قبر هندا إسا قفاف له الدين أمن عباداتين هندا إساف قل قل ليسن ولو كره الكافرون نؤكسته سور كافر لين هاجب بوتي نو إسا قفا قل قل ليسن قبر رجل ثم يدعو بما أحب إيغسي وان برباد ربي في كدتاج وان برباد ربي كدتا ثم يعيد هذا الذكر كله إيغسي نديبسا ذكري دعاء من جن كان قوتوسي ديبسا والدعاء كدالي ثانيا وثالثا يرو لمتا سفار فلي أكسو مدر ديبسا يرو سدفار فلي أفرفار فلي أكسو مدر ديبسا ربيرته ثم ينزل كسيمت ثم يعيد يسير ديبي هذا الذكر ذكري كان كله قوتوسا والدعاء كراتنا اللي ثانيا لما تر ديبي كراتا وثالثا صدفار ديبي كراتا كسم يروم تكتي تنبان ثم ينزل يغسيني بو من الصفا سفر فيمشي نديم على هينته سوت ديم جد حتى يبقى حاجة فتك بينه وبين الميل الأخضر إسافي إسافي تراري مغريس جدو المعلق ترراتو بركن المسجد أتوبة مسجد الراقرراتو على يساره هركب تاسات قدر 6 أذرع حاجة ندمني جهراها فتسوت مديمة جل ندم جايتشو متري سدي فحينئذ يسعى ندمني سدي الرهافة أسيقل داجل ندمني جهراها في مترين سدي الرهافة أسيقل داجل سعيا شديدا قلدا ساجبا قلدا حتى يتوسط حاجة والكت قوت بين الميلين حاجة على ما لمان جدو قوت تكتر اللي تكتتلمتو حاجة والكت قوت تجي الأخضرين مغريس لمان اللذين جري على ما لمان سن أحدهما تكون في ركن المسجد أتبا مسجد الرا قد مسجد الرا قرراتي والآخر متصل بدار العباسي تون أمو من عباس الرا قررات من عباس أم من جيرو لفت مرتون بدي هلو عباس تجري مالي من عباس نجيرو أم فحينئذ من عباس من طلب تأشتري فحينئذ يرو أتشجي يترك السعي قلداس سسن فر لك سجد الشديد جبا سنفر لك سي ويمشي ديم جوب على هينتي سوت ديم حتى يأتي المروة حق مروة يتجد فيصعد نكر عليها مروان كرة ويأتي بالذكر ذكري نريفو سفر الجن سنين دفجر الذي قيل على الصفا صفا قبت تجد أمتي سنفديل وبالدعاء دعاء وتجن اللي فهذه مرة تكتين سن أما تك جن لك وف نفجر ثم ينزل إيغسي نبؤا فيمشي في موضع مشي أكا بك درار ريف ديمتان نديما ويسعى في موضع سعيه بك درار ريف قل ديتان نقل إلى الصفا هذا صفا قوتي فهذه مرة ثانية أما لما جنان جلك ستي فيعيد الذكر والدعاء وان دران سفرت قرأتان ذكري قرأتان كدا كدتان أكسر ديب أما اللي ثم يذهب إلى المروة يقسي قرى مروة ديم فهذه ثلاثة سدتات أكسمان أوفيتشو فيفعل ذلك أككنا قد أجد حتى يكمل سبعة حتى يكمل سبعة حاجة قوتت يرو تربة قوتت يختم بالمروة مروة تلمتي صفآن إيقلا مروة تلمتاج حديث جابر إرتيج مسلم أديس كيسا حتى إذا كان آخر طوافه على المروة مروة رتلم في رسول عليه الصلاة والسلام أكاسي بفسنين سعي قران جد كدني سدفان فصل شروط أو واجبات السعي أربعة شرطين تكا واجبني سعي أفرجد شرطي في واجب يكون ولو فكاتي شرطين ما هي دره وان دلق مخنا دره وان بؤاتي واجبني أمو وان كيس جراتي ركني لين جدمتي وأفرجد وان متى ولك أبو برباد أما لا وان بل روبل إنا نبرسي ستنا متى ولك أبينو كنو برباد طب أن كتابها أنا أكسين بيتني يرو درا بل سينما برسيسي إيجا سيجا باب سينما كن أحدها تكون شرط إيساني أن يبدأ بالصفا در صفا إيجالو فلو بدأ بالمروة أصوب نمني تكو مروة أن إيجالي إلى الصفا مروة الراجر صفا إيجالي لم تحسب إنها سبمت هذه المرة ترانس وحينئذ يسمى الجنان ابتدأ السعي ابتدأ السعي سعي أما إيجا الجنان جد وانجد أن يبدأ بالصفا صفا أن إيجالو فلو بدأ سو إيجالي بالمروة مروة أن إيجالي إلى الصفا مروة الراجر صفا دو إيجالي لم تحسب إن هرقم توفيد هذه المرة تران إن أما مروة الراكا إيه صفا إتون إن إيجا لم توفيد وحينئذ جتشون يرو إني صفا جاي ابتدأ السعي سعينا تشرا إيجا لما جد أسرع مروة الراكا إيه تكا أسيديمي أقوان سلا برباچ مرا قول إيه مروة الرابطة دعاي قول أتي أسرع كجيلة مروة الرأي قال شو هلو إني سيني تمروة هاجنو غير مروة كنان سيني أسرع كجيلة سفارك وان سلا برباچ مرا قول إيه سو ما سين هرقم تو تأما تشرا سفا قبض أبى تشرا قديم سنتو تكا جنسي هرقنا يا جنايا ثانيا لما قطع كتو جميع المسافة أم نجدو جرى لما نجرت تنا هنديو كتو ودكر دابي ديبون نندو فلو ترك أصوليس شبرا تاكو تك أو أقل منه تكا تاكو أغديو لم يصح طواف نساء سعي نساس فياهن تاتو بكاجر يو إني أصو مروان غين دكو هنكتي غرقالي وما لك أمتوف جدسون أما الحمد لله كغاري قدني أتوبت جرا كرا إرديمو كنا رغرغلون دندو كرا كنا كرا مرغا غرا مروا ديم كران كون مو غرا فالا ديم غرا بيتربها غرا صفا ديم كنافو وان غرغلون دندينف أتوبان إني أما أرجوك أتوبان بك دبين تلومتو كنا من الرا كنا غرغلوسون مروا غبا دبين توش ورا ورا ما توش كاري توش الحمد لله وانت ركونتون دور قدونا ومدة تورت نمن سون جيم فا غرغلا دبي إنها سبب توف أما مو غرغلون دندو غرغلون قبو فولدر ما ديمو ملي كاتن موتمانا متقوبيستي هنا كبري دايتشو دوب مال جريني قطع جميع المسافة أم نجدو جرى لما نجرتنا مراكو توجد فلو ترك أسوديس شبرا تاكو تكا أو أقل منه تكا تاكو قدي لم يصح سعي نساء تكتشن حسب مفجد فيجب إيغاسي دوب سر الدركما أن يلصق متأنسون عقبه هرب في بحائط الصفا قدا صفت متأنسو صفا الرأس ديم هرب في متأنسي قدت وتبا قداك قبا كانت متأنسي ديما ونسو نكستهون انجباتي أما dhagaa kortee gubbarra dabartee muggaacha aantu dhaqxee hiddatti maxxansitee achi raas deemuun hin jabaatti. Waan hunduu Amma wanni ta'eef gubbumarra baatee gara kaaniin garagalta. Amma hagas mara rakkoon hin jirtu amma. فإذا انتهى يوفت اللي إلى المروة مروتي ألصقني دك أبسي سمت أنسجد رؤوس الأصابع قبين إسا قبين ميل إساني مت أنسيسا بحائط المروة دلا مروة مت أنسيسا جد يرو أشير كاتو هربت مت أنسيفته صفعة إيجال أكسين جد ديمس إيجالتي كان مسافر رامي ترولان وسوديم تمروة جيتو لكم هنكيك دوراهن رفتك كانت مت أنسيتهيد أما كسيم تدكم كرمال بكم مت أنسين جرتو أم ثم إذا ابتدأ يو إيغالي جد دوبا الثانية تلمتا ألصقني متنسى جد عقبه هربا في بحائط المروة دلا مروة متنسى دمالي أتشري أساسبه دمالي ورؤوس أصابعه قبين ميل إسامه بحائط الصفا دلا صفا في متنسى جد سفر رأس لك هاي تنري فالله ثانية وهكذا أبدا أكسو التوفي يلصق عقبه بما يذهب منه بكرات ديمو تنا هرب في التمتنسى ويلصق رؤوس أصابعه قبين ميلة سات تمتنسى بما يذهب إليه بكت ديمو سنة مو قبين ميلة تمتنسى. ثالثها تصدفع استكمال 7 مرات مرة تربة يرو تربة قوتو جد سفر راها مروة تكا مروة راها سفا لما أما اللي كسين تربة قوتو جد يحسب نها السبجد ذهابه من الصفا ديم سإني سفر ديم إلى المروة مروة مرة مراتك يروتك جنيها السمنجد ومن المروة مروة للرا إلى الصفا كإني لك يكون مروة الرا صفت إني ديم وملي مرة يرو لمتها إنيها السمنجد وهكذا كما تقدم أكسم إلى كرماندور بسنسان فلو شك فيه أسو شك نمني تقنبان هجمي أو في أعداد الطوفات تكات أواف شك سعي أما ولو شك أسو شك فيه سعي كان يوشك نمني تق أما نجي كجهفامو كشنفاتي الدولة كن كأفرفامو كجهفاتي الدولة لما ولدت أنت الدول أدن ولا لكوس روحنا الدولة فكينا في كجهف الرجل أفرفاسه الدولة يو كانت أواف ولا سي جهفا موتور بفايد يكون أخذ بالأقل لكوفس إردك آسان فرطاجد وكمل نقوتاجد ما الاحتياط فكس قد اليقين لا يزول بالشك يدا أفر قد مو أنبنا جها قد ولا عليه تما أفرفاتنا فردو إنا يقين نقام نسي جها فان بيكنو سن سعيرتي تأفر أنبنا تربة موجهة جد جهم قولي كتربة فات دبلي النانجل أخذ بالأقل لكوف سر دكاك أبتيرو هنديو وكمل قوتجد رابعها كأفرفا أن يسعى سعي قلو بعد طواف الإفاضة أو القدوم طواف إفاضة يوكن طواف رفينساك على الرادفن لما سنبودتها سعيين جد بشرط شرط ألا يفصل بينهما جرى لمان جدو غرغر باسود أبو جد بينهما إني بانو طواف قدوما كناف سعي جدو يجو تكا طواف إفاضة كناف سعي جدو وقوف بعرفة دابتين سعرفات غرغر باسين جد jechuun maal amma yoo xawaafa quduumaa goote sa'yii boodatti buuftee arafa gaatee dhaqxee yeroon qabu jettee arafa dhaabattee halkan deebi'ee ammallee sa'yii godhaan hin taatu. Ammoo wanni godhuu danda'u xawaafuma kana guutuyyuu duubatti buusee xawaafa eegga duraa dhufee quduuma sa'yii godhe xawaafa godhe sa'yii kana guutumaa duuba buusee heger gaafa xawaafa ifaadaa godhu sa'yii fiduu hin danda'a. Akkas jechuu isaati. Ammoo jara lamaan jidduu wuquufa arafaatiin addaan gargar foohuu hin danda'u. Sa'yii tana xawaaful quduum duuban godha jedhee arafa dhaqee itti deebi'uu hin danda'u jechuudha. Eega takka arafa dhaqee ofirraa itti dhiisee xawaaful ifaadaa boodan godha. Haganaaf egaa barumsa keenna ka har'aa asirra dhaabna. Haganaaf Rabbi kheyri addunyaa akhiraa waliin nu haa qabu, sharri addunyaa akhiraa nurraa haa qabu, ilma keenya Rabbi diinaan nu haa guutu, nu tiksu, karaa fedhatti Rabbiin guddaan nu haa tiksu, khaatimaa nu haa qajeelchu, Rabbiin gabroota ofiitti nu haa dabalu, riskii halaalaa bal'oo Rabbiin guddaan nu haa kennu, fayyaa guddoo bal'oo bareeddu ibaadaan goonu Rabbiin guddaan nu haa kennu, kheyri waliin nu haa dhaabu, sharri nurraa haa qabu. Haga barumsitti aanu keessa wal geenyu, assalaamu alaikum warahmatullaahi wabarakaatuh.